منغو أمريكان إيران نخلت سمون زتبصح مقراص تخسي يقصل أبزلو لغزي أمريكا بالعلو ودبات إيران إقدا أمبيرا مهلاوي يزفلات حج دما بوغن إيران يوص أبزلو متنقاطات أمريكا نتيا بالعلو ودبات إيران أمبيرا تزل إقدا اندحر زي العلاتو إيران أوشمت هرمز تراي زي كونه بحر عمان كومد ما كسابق أيح بحري متقعتك تفصم كم تخل أفراري حلا أزازي ما أكلاي وانا بيت صحفة إيران خاتم الأنبياء نعطغات حيلتات زواهد زل على سرحيتاوي أزازتها قر كوينو أمريكا إقدا أنتغط إلا لنقداويان مراخبن نايندادي مراخبن إيران وحسنت أنت زيفت إيرا نمقراس تغسن نمتحاس مبقاسك خوني يلو إزيه عبد الله زبهال لعلواي بعد سلطان إيران يبواب زلو مقلتي عطغات حيلتات إيران كم قبر ملسي أوشمت فارس بحر عمانك أيح بحرن زخون يخون منك أسغاس ناي مراخب نخي هلو كقبرو كم زخولو أفرار يحلو نسو أبزربو زخون السدد وي التاوت أوشمت فارس بحر عمانك أيح بحرن بوحسنت نخقصل أيكن فكرنا كبلن كله اتبزا أزازة تتغيسو زلو ما يو أكالات أزيسة في جيوغرافاو كبابيتات شفنو كوان تخونه أيونات هاقرات كتسلوا كم زخلاقن أي قلسان يخون نمبر إيران كينو متصابو هرموزن بحر عمان نقيح بحر ختتقع من حر جميرة وزحات بيت مسمرة بلن نقداون اتفتات زكايدا كم سودان قبسي إيرتران جبوتن زأمسلا نايك أرابا هاقرات وطبعو آلو تاوتس الواك وردن كم زخل زقلس كوينو كاب أن وصايدما بدرجة علم بمنقدك أيح بحري كاب نابنا ينقد مراخب زنقساقسا هاقراتون كتسألوا كم زخلاي قلات إيران نوش هرمز ولاون بقربا ختتقعو تخيلن تخونت نقيح بحرقن بخمية ختتقعو أي قلاتن يهون نبر بمنقدتي أبي منزر كبعو طقو جلحوتي متقعتات كجمر كم التخيل يوم تنتن تزحبرو عطقو جلحوتوين بتدقاقامي أبك أيح بحري داقماي عطوا خقابر كم زخل كفرارح زسانح خوينو ناي إيران نحر توسيخو ودما كأيح بحري داقماي وشمط هرمز كخون كم زخل تنتنتي يحبرو لو أمريكا كابسوني أتحيزيان ودبات إيران إقادا أمبيراتو لزلا سراويت أمريكا لوم ربع عبزهابو مقلسي أبتنك قداموت عسان 4 ساعات زخونت مركب أي حلفتن بمبال شدشته نقداويان مراخب كأن وشمط عمان كتقويا تجديدن ينيلو اتي أمونغو كلتي أن هاقرات بمونغونيات باكستان سأني عزولو وعلتا خصدو مبال دحرتنا أستا شدشة سومنز أن حقجت بشومنت ميازيازت أوجيو أب إسلام آباد رأسا ما باكستان زتخيدك قدامي زوريا زتا إيران أمريكان كم زي تعوته زفلت كوينو دونالد ترامب دما كال أي زور اتزتا أبز غصولو خلتا معالتات داقماي كجمر كم زخل آتن بهيو معاسن أبينغن أي نتسرن إيران بوغانا بزعبازي كال أي زور زرب أي نتسرتن الله زغمزي لنكل دما بريزدنت أمريكا دونالد ترامب اتأقد داسم محنقو قرب ندادن فريات ندادن زخونه متصاب هرمز كخفت مخانة تزاريبو بريزدنت دونالد ترامب هيبو أبزول حبريتا اتمتصابو يخفت سلزلو مراخب يمتصا ألو أيلو إيران عكتا أمريكا دو انتزايلو مراخب وشمت عرب بعبي دما بوشمت عمانك أيح بحرن كي حالفاك تعقد كم التخيل كم زيت انقغت تقاليتيو متصابو هرمز فلما بسراويت إيران دارقام ملو بملو دحر معصاو أبز حلفة سالستي حيلتات أمريكا أبلعلي إيران تغطنا مفتار تمساسال السقوم تكمزو وسودي فلات بخالو وغندما أمريكان إيرانن ملختات من لوات كتسيلن كم زلوا أفنيا منستر قدايات وصاي إيران إسماعيل باقاري حبير لا هذا جل الأخ نايتا كم منغونيا تقلقل زلا باكستان لومي ناب إيران كأتو تثبيت كم زقبرون إتا أفنيا تغيسو إيران نيكولاروا أصوار كتهنز تدليا نزبل كسا أمريكا زنز أغا إتا أفنيا بروغرام نيكولر إيران سلامو مخاني وموغي تزلا بتوسخي دونالد ترامب مس فوكس نيوز غيروا بزولك على محدد نيران نيكولاروا أصوار انتهي بنايا علم كتفنجريا قبل كاسيسو نسو وسيخو اتمس إيران زنبرا كوينات مستفتحة واقاتات ندادن غازن أزيو كوردي قبل تزاريبو لا واقاتات ساعتون كوغدل مخانة بمتأمان تزاريبو ترامب نتياب كل التشحن عسرت حموشتان زتختمه سامع نيكولر إيران اتزخف السامع إلو خقلت انكولو إيران ناب نيكولاروا أصوار نخت بتصح أقواراج من قدي زفتر لاي قبل وانكاسيسو نسو وسيخو أمريكا أبز حلف سنة نمسالت أتات نيكولر إيران انت زي تدبدب نيرا يتهاجر قبل على إسرائيل قرابة هاجرات ما أكلاي مبرقن بعوي دمان أمريكا نيكولراوا أصوار تتكيما متقعت النيرا إلو ترامب
ቻይና ንኢራን ኣጽዋር ትህብ ከም ዘላ ዝገልጽ ጸብጻባት ምስ ሰምዐ ንፕሬዝደንት ሺ ጂንፒንግ ናይ ቻይና ደብዳቤ ጽሒፉ ከምኡ ንኸይገብር ከም ዝሓተቶ ብምግላጽ ሺ ጂንፒንግ ድማ ብመሰረቱ ቻይና ከምኡ ኣይትገብርን እያ ዝብል ግብረ መልሲ ከም ዝሃቦ ተዛሪብሎ። ኣብ ካልእ ኣብ ማእከላይ ምብራቕ ዘሎ ኩነታት ድማ እስራኤልን ሊባኖስን ድሕሪ 1993 ንመጀመርታ እዋን ቀጥታዊ ዘተ ኣካይደን። ሊባኖስን እስራኤልን ድሕሪ 30 ዓመታት ንመጀመርታ እዋን ዝለዓለ ዲፕሎማስያዊ ዘተየን ኣካይደን ዘለዋ። እዚ ሳሕቲ ዝረአ ፍጻመ ነቲ ኣብ መንጎ እስራኤልን ብኢራን ዝድገፍ ጉጅለ ሕዝብላህን ዝካየድ ዘሎ ደማዊ ግጭት ንምዕራፍ ዝዓለመ ታሪኻዊ ስጉምቲ ምዃኑ ተገሊጹ። ነቲ ዘተ ዘወሃደ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኣሜሪካ ማርኮ ሩቢዮ እዚ ኣጋጣሚ እዚ ጽልዋ ሕዝብላህ ንምውጋድ ዝኽእል ታሪኻዊ ዕድል ምዃኑ ብምጥቃስ ነቲ መስርሕ ከም ዓብዪ ዲፕሎማስያዊ ዓወት ገሊጽዎ። ነዚ ዝርብ ኣመልኪቱ ብወገን ኣሜሪካ ዝወፀ ወግዓዊ መግለፂ ከም ዝሕብሮ ብክልቲኦም ወገናት ኣብዚ ውሰን ግዜን ቦታን ቀጥታዊ ዘተ ንምቕጻል ስምምዕ ተገይሩሉ ኢሉ። እስራኤል ኣብቲ ዘተ ኩሎም መንግስታውያን ዘይኮኑ ዕጡቓት ጉጅለታት ብፍላይ ድማ ሕዝብላህ ዕጥቁ ክፈትሕ ከም እትደልያ ገሊጻ ዘላ። ሊባኖስ ብወገና ተኽሲ ብህፁፅ ደው ክብልን ሰብኣዊ ቅልውላዊ መፍትሒ ክግበረሉን ያጸዊዓ። እዘን ክልተ ጎረባብቲ ሃገራት ወግዓዊ ዲፕሎማስያዊ ርክብ ዘይብለን ኮይነን መወዳእታ ቀጥታዊ ዝርብ ዝገበራሉ ቅድሚ 33 ዓመት ብ1993 እዩ ነይሩ። እዚ ዲፕሎማስያዊ ጻዕሪ ኣብ ኣሜሪካ ይካየድ እኳ እንተሃለወ ኣብ ባይታ ግን ግጭት ገና ኣይዝሓለን ኣሎ። ካብቲ እስራኤል ኣብ ሊባኖስ ወታደራዊ ስርሒታት ዝጀመረትሉ መጋቢት 2 ጀሚሩ ልዕሊ 2000 ሰባት ተቐቲሎም ኣለዉ። እቲ ዘተ ኣብ ዝተኻየደሉ ዕለት እውን ከይተረፈ ሕዝብላህ ኣብ ልዕሊ እስራኤልን ኣብ ውሽጢ ሊባኖስ ዝርከቡ ሰራዊት እስራኤልን 24 መጥቃዕትታት ከም ዝፈጸመ ገሊጹ። እዚ ኩናት ኣብ ርእስቲ ኣብ ህይወት ሰባት ዘውርዶ መቕዘፍቲ ኣስታት 1 ሚልዮን ዝኾኑ ዜጋታት ሊባኖስ ካብ መረበቶም ክመዛበሉ ገይሩ እዩ ዝርከብ። ፕሬዝደንት ሊባኖስ ጆሴፍ ዖን እቲ ዘተ ንመከራ ህዝቢ ሊባኖስ መኸተምታ ክኸውን ተስፋ ከም ዘለዎ እዩ ዝሕብር። ከም ዝፍለጥ መንግስቲ ሊባኖስ እውን ጽልዋ ሕዝብላህ ክግታእ ድሌት ዘለዎ ኮይኑ እንተተኻኢሉ ድማ እቲ ጉጅለ ጠቕሊሉ ክፈርስ ድሌት ዘለዎ። በዚ ኸኣ ፀጥታ ናይ ሊባኖስ ሓላፍነት ዝወስድ እንኮ ኣካል ሰራዊት ሊባኖስ ክኸውን ከም ዝግባእ ዘስመረሉ። ይኹን እምበር መንግስቲ ሊባኖስ ንሕዝብላህ ንምግጣም ዘለዎ ዓቕሚ ድሩት ምዃኑ እዮም ተንተንቲ ዝሕብሩ። ብኢራን ዝድገፍ ዕጡቕ ጉጅለ ሕዝብላህ ካብ 1982 ጀሚሩ ኣብ ደቡብ ሊባኖስን ኣብ ርእሰ ከተማ በይሩትን ዓብ ወተሃደራውን ፖለቲካውን ጽልዋ ዘለዎ ጉጅለ ምዃኑ ይፍለጥ። ሓደ ካብ ላዕለዎት ኣባላት እቲ ውድብ ወፊቕ ሰፋ ንኣጃንስ ፍራንስ ፕረስ ኣብ ዝሃቦ ቃል እቲ ኣብ ኣሜሪካ ዝግበር ዘሎ ዘተ ንዓና ኣይቅይደናን እዩ ብምባል ድሮ ነቲ ዝግበር ዘሎ ዘተ ከም ዝነጽቅዎ እዩ ሓቢሩ ዘሎ። ደቅኹም ብቐሊሉ መባእታ ቋንቋ ትግርኛ ኣብ ቴሌፎኖም ወይ ታብሌቶም ክመሃሩ እትኽእሎም ሓዳሽ ናይ ትግርኛ ኣፕሊኬሽን ከም ዘላ ትፈልጡ ዶ? እወ እዛ ኣፕሊኬሽን መሰረት ትግርኛ እያ ትበሃል። ኣብ ኣንድሮይድ ቴሌፎናት ካብ ፕሌይ ስቶር ክተውርድዋ ትኽእሉ ኢኹም። ኣብዛ ኣፕሊኬሽን ደቅኹም ፊደላት ትግርኛ ምስ ድምፅን ኣብነት ቃልን ኣናባባ ሰዓት በትግርኛ ልዕሊ 200 ዝተፈላለየ ነገራት ዘጠቓለለ ቃላት ኣናባባ ቁጽርታት በትግርኛ እንዳኣዘናግዐ ፊደላትን ቁጽርታትን ትግርኛ ዝምህሮም ልዕሊ 6 ጌማት ወይ ጸወታታት ከምኡን ደረጃ ብቕዓቶም ዝፍትን ዝተፈላለየ ዓይነት ፈተነታት ኣብ ነፍሲ ወከፍ ክፋል ዘለዋያ። መሐበሪ ናይዛ ኣፕሊኬሽን ድማ ደቅኹም ብናይ ዘለዎ ዓዲ ቋንቋ ክርድእዎ ምእንቲ ብትሽዓተ ቋንቋታት ዝተተርጎመ እዩ። እዚ ጥራይ እውን ኣይኮነን። ወርሓዊ ሓድሽ መደባት ዝውሰኻ ብምዃኑ ኣውሪድኩም ብርትዓዊ ዋጋ ሓንሳብ ምስ ከፈትኩማ ኩሉ እቲ መደባት ብሓንሳብ ዝኽፈት ኮይኑ ሓድሽ መደብ ድማ ብናጻ ክትረኽቡ ኢኹም እትኽእሉ እሞ እንታይ ትጽበዩ ኣለኹም? ንደቅኹም መባእታ ቋንቋ ትግርኛ ትምህር ኣፕሊኬሽን ኣብ ፕሌይ ስቶር መሰረት ትግርኛ ኢልኩም ኣውሪድኩም ተጠቀሙ። ንሕጂ ዝተዳለወ መደብ እዚ ነይሩ። ብኻልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም።